اچ مان توکي واٽومل سان ٿو ملايان. هي الهاس نگر جو اٿئي ۽ سنڌي اٿئي. لنڊن ۾ ايڏو ڪي پئسو ڪمايو اٿئي، ايڏو نالو ڪمايو اٿئي، سڀ سڃاڻنس هن کي ۽ جام پئسي وارو اٿئي. واٽومل، هيء اٿئي پوجا. پوجا، هيء به الهاس نگر جي آ نه؟ ها، الهاس نگر جي آهيان. پوء ڪيئن آ توهان جو الهاس نگر؟ جام سٺو آ، سچي ۾ جام سٺو آ. او ائين. پر مان ته ٻيو ڪجهه ئي ٻڌو آ الهاس نگر لاء. مان ٻڌو آ اتي پبلڪ جام وڌي وئي آ ۽ رستن جي به حالت جام خراب آ. ماڻهو اتي رهڻ پسند نٿا ڪن، سڀ الهاس نگر ڇڏي ٿا وڃن. ته يار مونکي سچي ۾ سمجهه ۾ نه ايندو آ ڪڏهن ڪي اتي ماڻهو رهيا ڪيئن پين. مان ته سچي ۾ الهاس نگر ڇڏي ڪري جام سٺو ڪم ڪيو، مان خوش آهيان اڄ جام. ها صحيح چئي تون ۽ تون الهاس نگر ۾ گاڏي ته تون هلائي سگهندين ئي نه، گاڏي هلائيندين مطلب ائين لڳندو تون جهولي تي ويٺو آهين. تون ڪجهه وڌيڪ نٿو ڳالهائين اڄ. اري وڌيڪ ڇا ٿو ڳالهائي، صحيح ته چئي ٿو. الهاس نگر ۾ ماڻهن جو نالو به جام خراب آ. تون جتي وڃ ڏٺو خبر ٿي ماڻهو ڇا چوندا ٿي الهاس نگري آ الهاس نگري آ الهاس نگري چئي ڪري صفا نالو خراب ٿيو آ اسان سڀني جو. ان ڪري مان ته ڪنهن کي ٻڌائيندو ئي نه آهيان ڪي مان الهاس نگر جو آهيان. مون کي جام شرم ايندي آ ٻڌائڻ ۾. توهان ٻئي ڳالهايو مان وڃي روٽي ٿي کائي اچان. مون کي برو لڳو ڇاڪاڻ ته مان الهاس نگر جو آهيان. توکي ڇو ايڏو برو لڳو؟ تون ته چوندي آهين مان الهاس نگر جي نه آهيان مان لنڊن جي آهيان. توکي اڄ ايڏو برو ڇو لڳو؟ ها ها آهين ته آخر الهاس نگر ئي نه. برو ڪيئن نه لڳندي آخر ته آهي پنهنجو ئي نه. هل. ڪيڏي؟ اري هن کي الهاس نگر لاء ڪيئن لڳي ٿو جام ڪجهه غلط ٻڌايو آ. هلي ٻڌايونس ٿا اسان الهاس نگر سچي ۾ ڇا آهي. واٽومل انڪل ٻڌو نه هي الهاس نگر لاء ڪجهه توهان کي ٻڌائڻ ٿو چاهي. ها چئو ڇا چوڻو ٿي. سڀ کان پهريون ته جئي جهوليلال. توهان الهاس نگر لاء هيڏو ڪجهه چيو پر ته به مان هٿ جوڙي توهان جي اڳيان بيٺو آهيان ڇاڪاڻ ته توهان مون کان وڏا آهيو اها اسان جي عزت آ. لنڊن ۾ رهي ڪري توهان شايد جئي جهوليلال چوڻ ڀلجي ويا آهيو. اسان جي الهاس نگر ۾ اڄ به صبح اٿي سڀ پهريون جئي جهوليلال چوندا آهن. الهاس نگر اڄ هڪ وڏو مارڪيٽ آ. هتي وڏا وڏا فرينچائزيز پنهنجا هتي آئوٽ ليٽس اچي کوليندا آهن. ڇاڪاڻ ته الهاس نگر جي ماڻهن کي شيون وٺي وڪڻڻ جو جام وڏو شونق آ. هو دلدار هوندا آهن جام الهاس نگر جا ماڻهو. ان کان پوء توهان کي هتي هر هڪ شيء جو الڳ الڳ مارڪيٽ ملندو جيڪو توهان کي ڪٿي به نه ملندو جام وڏا وڏا مارڪيٽ آهن هتي. جينين جي مينوفيڪچرنگ سڀني کان وڌيڪ الهاس نگر ۾ ڪئي ويندي آهي ۽ اهي جينيون ايڪسپورٽ ڪرڻ لاء ڪم اينديون آهن. اهي شان آهن اسان جي الهاس نگر جون. الهاس نگر ۾ هر هڪ تيوهار جهلي ملي ڪري گڏ ملي ڪري سڀ ملهائيندا آهن ڀلي اهو ديوالي هجي يا هولي هجي يا گڻپتي ڇو نه هجي ۽ تيوهارن ۾ الهاس نگر جو جيڪو ماحول هوندو آهي اهو ڏسڻ لائق هوندو آهي جيڪو توهان کي دنيا جي ڪهڙي به ڪوني ۾ صفا نه ملندو توهان کي اچي ڪڏهن ڏسو ڀلي توهان کي مزو اچي ويندو الهاس نگر ۾ ڪڏهن وڃڻ جي دل نه ٿيندو واپس توهان کي. ۽ اسان جي الهاس نگر ۾ وڏيون وڏيون گڻپتيون وڏا وڏا گروپ ملي ڪري رکندا آهن ۽ هنن گڻپتين جو درشن ڪرڻ ماڻهو جام پرتيان پرتيان کان ايندا آهن پر شايد هو سڀ ڏسڻ توهان جي نصيب ۾ ناهي توهان کي ته الهاس نگر وڻندو ئي ناهي پر سچي ۾ ان جهڙو توهان کي رونق ڪٿي به نه ملندي. الهاس نگر جو ناشتو، الهاس نگر جو ناشتو توهان کي اهڙو جيڪو ناشتو آهي نه توهان کي ڪٿي به نه ملندو ۽ ايڏي ورائٽي ايڏي ورائٽي توهان ڪٿي به ڏٺي به نه هوندي توهان پنهنجي زندگيء ۾ ۽ صبح توهان چئين بجي به ويندو نه توهان کي ناشتو ملي ويندو دل کولي ڪري پيٽ ڀري ڪري توهان کائي ٿا سگهو. جيڪي اسان جي الهاس نگر ناشتي ۾ جيڪي ورائٽي آهي نه اها توهان کي ڪٿي به نه ملندي. دنيا جي ڪوني ڪوني ۾ اسان جي الهاس نگر جي ورائٽي ناشتي ۾ مشهور آهي ۽ پهريون نمبر آهي ناشتن ۾ اسان جي الهاس نگر. ۽ اسان جي الهاس نگر ۾ 40 جي هڪ ايڏي وڏي ريلي نڪرندي آهي نه جيڪي دنيا ۾ ڪٿي به نه نڪرندي آهي. ۽ الهاس نگر ۾ توهان ڪڏهن اڪيلا به نه رهي سگهندو سڀ هڪ ٻئي سان ملي ولي رهندا آهن هڪ ٻئي کي سپورٽ ڪندا آهن جام. توهان کي ته هي به نه خبر آهي ڪي يوٽيوب تي ٽرينڊنگ ۾ جيڪي چينلن جا ويڊيو ويندا آهن نه ان مان ٻه ته الهاس نگر جا ئي آهن آشيش چنچلاڻي ۽ دروين هزاري. ۽ يوٽيوب تي اسان جي الهاس نگر جا ٻار جام اچي ڪري پنهنجو ٽيلنٽ ڏيکارن ٿا ۽ جام ڪجهه نئون ٿا ڪن يوٽيوب تي توهان ڏسو ڪڏهن. الهاس نگر جي ماڻهن ۾ ايڏي طاقت آ ايڏي طاقت آ ڪي هو ڪنهن کي به ماري ٿا سگهن پر ان کان پوء به اهو ڏيکاوو ڪڏهن نه ڪندا آهن سڀني کي جهڪي ڪري جئي جهوليلال ڪندا آهن ڇاڪاڻ ته اسان الهاس نگرين کي اهي سڀ ڏيکاوو ڪرڻ وڻندو ئي نه آهي ڪنهن کي نيچو ڏيکارڻ نه وڻندو آ سمجهيو. اسان جو الهاس نگر اڄ ايڏو ڪجهه نئون نئون ڪري رهيو آهي نه ڪي جنهن جي ڪائي حد ناهي. هر هڪ فيلڊ ۾ اسان جي الهاس نگر جي ماڻهن ترقي ڪئي آهي ۽ ان کان پوء جيڪي توهان ماڻهو الهاس نگر ڇڏي ويا آهيو انهن کي لڳندو آهي ڪي اسان جو الهاس نگر اڄ به پويان آهي پر ائين ڪجهه به ڪونهي اسان جو الهاس نگر جام اڳيان نڪري ويو آهي سمجهيو. ڀائوء کي سمجهائي ڇڏيس اڄ کان وٺي اگر الهاس نگر لاء ڪجهه به چئين مان پينٽ لاهي ڪري ماريندومانس جام. ڪجهه نه جئي جهوليلال. هه.